مولانا عبدالرزاق عابد حفظه الله جو انتهائي شڪر گذار آهيان جو انهن مون کي هتي اچڻ جي دعوت ڏني. آئون پنهنجي طرفان خوش آمديد چوان ٿو. اسان جا محترم ۽ مڪرم فضيلت الشيخ علامه حافظ محمد سلفي حفظه الله، اسان جو انتهائي پيارو دوست فضيلت الشيخ مولانا محمد ابراهيم جوناڳڙهي ۽ فضيلت الشيخ مولانا امان الله حفظه الله. انهن کي آئون دل جي گهراين سان ڀليڪار چوان ٿو، ڇو ته اسان جا مهمان آهن، پري کان فاصلو طئي ڪري هتي پهتا آهن. ڪنوري شهر ۾ سال 2000 اڄ کان تقريبن 23 سال اڳ ۾ هڪڙو مولوي صاحب اچي ٿو ۽ هن اهل حديث جي جيڪا جماعت حقه آهي تمام گهٽ وڌ ڳالهايو ۽ بد زباني ڪئي. ان دور جي اندر دوستن رابطو ڪيو. سال 2000 آڪٽوبر جو مهينو توهان جي شهر ۾ تاريخي پروگرام ٿيو گورنمينٽ هاء اسڪول جي گرائونڊ ۾. جيتري قدر مون کي ياد اچي ٿو ته هن حاضري کان به ان دور ۾ حاضري زياده هئي. الله تعالي مغفرت فرمائي حاجي عبدالله صاحب جي جنهن ان پروگرام جو انتظام ڪيو، اهتمام ڪيو ۽ انهي مولوي کي ڀرپور طريقي سان علمي ميدان ۾ الحمدلله لاجواب ڪيو ويو، ان جو رد ڪيو ويو. ۽ مون کي ياد آهي ان کان پوء وري ان مولوي جي ڪڏهن جرئت نه ٿي جو هتي اچي اهل حديث کي گهٽ وڌ ڳالهائي. ته دوستو ياد رکي ڇڏيو جڏهن به دين جي بنيادن تي حملو ٿي، الله تعالي جي توحيد تي حملو ٿي، پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي سنت تي حملو ٿي ته مؤمن جو فرض آهي توحيد سنت دفاع جي لاء اٿي کڙو ٿيو. اسان جي اسلاف به هميشه اهو ئي طريقو اپنايو. جيڪڏهن مامون الرشيد عباسي خليفو پنهنجي دور ۾ خلق قرآن جو فتنو کڙو ڪري ٿو ته مقابلي ۾ ڪير کڙو ٿيو؟ امام احمد بن حنبل رحمة الله عليه. وقت جي حڪمران جون سزائون امام صاحب کي جهڪايو ويو. جيڪڏهن منصور عباسي سنت تي حملو ڪري ٿو ۽ فتويٰ وٺڻ چاهي ٿو ته جبري طلاق واقع ٿي وڃي ٿي. الله تعاليٰ توفيق ڏني امام مالڪ رحمة الله عليه کي جيڪو وقت جي خليفي جي خلاف ان جي مرضي مطابق فتويٰ ڪو. حتيٰ ڪي ڪارو منهن ڪري پڇ تي ويهاري شهر جو چڪر لڳرايو ويو. پر امام مالڪ رحمة الله عليه جو ڏسو ايمان شرمساري محسوس ڪونه ڪيائين، بلڪه ڇا چيائين، من عرفني فقد عرفني ومن لم يعرفني فانا اقول انا مالڪ ابن انس وانا اقول طلاق المڪره ليس بشيء. الله جيڪو مون کي سڃاڻي ٿو ٺيڪ آهي، نٿو سڃاڻي ته آئون پاڻ سڃاڻپ ڪرايان ٿو. منهنجو نالو. هي اسان جا اسلاف هئا. عقيدي جي ميدان ۾ غيور هئا، غيرتمند هئا. عقيدي جي ميدان جي اندر اسان جي اسلاف ڪڏهن ڪمزوري برداشت نه ڪئي. جي هاڻي اسان جو دوست شيخ العرب والعجم سيد بديع الدين شاهه راشدي رحمة الله عليه تعريف ڪئي. پر خبر آهي اسين تو سان گڏ رهيا آهيون. شيخ بديع الدين شاهه راشدي رحمة الله عليه توحيد جي اگهاڙي ڪئي آهي. ڪڏهن شاهه صاحب اهو ڪونه سوچيو ته سامهون ويٺل ماڻهو ناراض ٿي ويندا. ڪڏهن به نه. هميشه حق جي ڳالهه ڪندو رهيو. نتيجو ڇا نڪتو؟ اي سنڌ واسيو توهان کي آئون ٻڌائڻ ٿو چاهيان الله جي مهرباني آهي اڄ گهڻا اهل حديث جيڪڏهن سنڌ جي اندر موجود آهن ان عظيم انسان جي محنتن جي ڪري. ورنه ٻئي پاسي کچڙيون آهن. ٻئي پاسي کچڙيون آهن. اهو شيخ العرب العجم سيد بديع الدين شاهه راشدي رحمة الله عليه جنهن کري توحيد پيش ڪئي، جنهن کري طريقي سان تقليد جو رد ڪيو، انهن ماڻهن جو رد ڪيو جيڪي پياري پيغمبر جي سنتن کي رد ڪن ٿا. ان کان پوء پنهنجي آئون موضوع تي اچان ٿو. توهان جي سامهون سورة انبياء جيڪا 21 نمبر سورت آهي قرآن مجيد جي، ان جي هڪ آيت تلاوت ڪئي. الله تعالي انهي آيت جي اندر سڀني پيغمبرن جي بعثت جو بنيادي مقصد يا بنيادي دعوت اسان کي ٻڌائي. اها ڪهڙي؟ الله تعاليٰ فرمائي ٿو، اي محمد صلّي الله عليه وسلّم! توکان اڳ ۾ اسان جيڪو به رسول موڪليو، جيڪو به رسول، اسان ان ڏانهن اها ئي وحي ڪئي، ڪهڙي وحي؟ ته مون الله کان سواء توهان جو ڪو معبود ناهي، تنهنڪري توهان مون اڪيلي الله جي عبادت ڪريو. تمام انبياء ڪرام سڀ کان پهرين ياد رکو الله جي توحيد بيان ڪئي ۽ جڏهن به توهان کي جماعت کي ڏسو منهنجو نقطو ڳنڍ ڏئي ڇڏيو جڏهن به ڪنهن جماعت کي ڏسو توحيد تي بيان نٿي ڪري توحيد کي پوئتي ڪري ٿي ٻيا مسئلا پهرين بيان ڪري ٿي اها جماعت باطل آهي ان جو طريقو باطل آهي انبياء جي خلاف جو به انبياء ڪرام سڀ کان پهرين الله جي توحيد بيان ڪئي. ماڻهن کي راضي ڪرڻ مقصد ڪونهي. دنيا سڄي ناراض ٿي وڃي الله جي توحيد کي کري نموني سان بيان ڪبو. توهان ڏسو نوح عليه السلام گهڻا سال تبليغ ڪئي؟ ساڍا 900 سال. قرآن کڻي ڏسو. سورة الاعراف، سورة شعراء، سورة هود، حتيٰ ڪه هڪڙي سورت جو نالو ئي آهي نوح. انهن چئن سورتن کي ڏسو، نوح عليه السلام ساڍا 900 سال ڪهڙي ڳالهه بيان ڪئي؟ ساڍا 900 سال زبان سان چوڻ سوا آهن، تو وقت گذاري ته ڏيکاري. قوم جي اڪثريت حق کي قبول ڪونهي. ماڻهو چوندا آهن توهان کي توهين ٿورڙا آهيو، اسين گهڻا آهيون، تنهن جي ڪري حق تي آهيون. آئون پڇڻ چاهيان ٿو نوح عليه السلام تي ايمان آڻڻ وارا گهڻا هئا يا مخالفت ڪرڻ وارا گهڻا هئا؟ ايمان آڻڻ وارا الله تعاليٰ فرمايو ٿورڙا ماڻهو. حتيٰ ڪه پٽ مسلمان ڪونه ٿيو، گهر واري مسلمان ڪونه ٿي، ليڪن نوح عليه السلام ساڍا 900 سال الله جي توحيد بيان ڪئي. ٻي ڪا به شيء ڪونه. ڇو ته انبياء ڪرام جو طريقو رهيو آهي، جيستائين قوم توحيد کي قبول نه ٿي ڪري، ان کي اڳيون سبق پڙهايو ڪونه ويندو. توهان مدرسي ۾ کڻي آيا، هڪڙو شاگرد پهريون سبق ئي نٿو پڙهي، ٻيو ان کي پڙهائيندا؟ جڏهن پهريون ئي نٿو پڙهي. انبياء ڪرام جيستائين قوم توحيد کي قبول ناهي ڪيو، اڳيون سبق پڙهايو ئي ڪونه. الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم 13 سال مڪي جي اندر ڪهڙي ڳالهه بيان ڪئي؟ منهنجو نقطو ياد رکجو، جيڪڏهن الله جو نبي دعوت جي تبليغ جي شروعات ۾ چوي ها، زنا نه ڪريو، هڪڙو ماڻهو ناراض ڪونه ٿئي. شراب نه پيئو، هڪڙو ماڻهو ناراض ڪونه ٿئي ها. چون ها غريبن جو حق نه کائو، هڪڙو ماڻهو ناراض ڪونه ٿئي ها. چون ها رڳو اچو گڏجي پاڻ روم ۽ فارس سان مقابلو ڪريون ٿا، قوم جا سردار به ناراض ڪونه ٿيا. پر محمد رسول الله صلي الله عليه وسلم سڀ کان پهرين اهڙي دعوت پيش ڪئي، يا ايها الناس قولوا لا اله الا الله تفلحوا، اي انسانو چئو الله کان سواء ڪو حقيقي معبود ناهي توهين ڪامياب ٿيندا. پر قوم قبول ڪيو، چاچي پٿر آيا، ابو لهب چاچو آ، ان چاچي پٿر آيا، قوم جا سردار ڪاوڙجي پيا، دولتمند ڇا غريب ڪاوڙجي پيا، ڇو ته الله جي نبي جي توحيد جي دعوت کي انهن قبول ڪونه ڪيو، بلڪه انهن تڪليفون ڏنيون، انهن پٿر هنيا، ايترو مجبور ڪيو جو پيارو پيغمبر 13 سالن کان پوء مڪي کي پاڻ ڇڏي ويندا، دل ڪونه ٿي چوي. مڪي کان ٻاهر نڪري چوندا مڪا تو الله جي سرزمين ڌرتي جي اندر سڀ کان وڌيڪ مون کي محبوب سڀ کان وڌيڪ محبوب پر تنهنجا رهڻ وارا مون کي هتي رهڻ ڪونه ٿا ڏين. پاڻ مجبور ٿي هجرت ڪن ٿا. حالانڪه قوم جا اڳواڻ خود ڇا چوندا ته امين به آهي صادق به آهي سچو به آهي امانتدار به آهي پر جڏهن الله جي نبي توحيد جي دعوت پيش ڪئي ساڳين ماڻهن پٿر هنيا گهٽ وڌ ڳالهايو مخالفت ڪئي. توهان ڏسو ابن هشام جي اندر واقعو اچي ٿو جڏهن بيت الله جي تعمير ٿئي پئي ان دور جي اندر هڪڙو مسئلو کڙو ٿيو مسئلو ڪهڙو؟ ته حجر اسود جيڪو آهي ان کي پنهنجي جاء تي ڪير رکندو؟ هر قبيلو ان جو سردار چاهي ٿو اهو اعزاز مون کي ملي وڃي. تان جو صورتحال اهڙي پيدا ٿي وئي جو تلوارون مياڻ مان ٻاهر اچي ويون. خون جو امڪان پيدا ٿيو. تيستائين هڪڙو پوڙهو ٿي پيو. ان پوڙهي ڇا چيو؟ جي پنهنجو پاڻ کي ماريو نه. هاڻ هيئن ٿا ڪريون پاڻ هتي مسجد حرام جي اندر ويهي ٿا رهون. صبح جو فجر کان پوء جيڪو پهريون ماڻهو بيت الله ۾ داخل ٿيو ان کان فيصلو ڪرائينداسون، جيڪو فيصلو ڪندو اسان کي قبول ڪرڻو پوندو. سڀ سردار راضي ٿي ويا. الله اڪبر. هاڻي ڇا ٿيو؟ انتظار ۾ ويٺا آهن. فجر جو ٽائيم ٿيو، سڀ کان پهرين اندر داخل ٿيڻ وارو ڪير آهي؟ الله جو آخري ۽ پيارو پيغمبر محمد رسول الله. جي نظر پئي. جي ڪفار مڪه جي نظر پئي، ڇا ٿا چون، هذا الامين رضينا به حڪما، هي محمد صلي الله عليه وسلم امين آهي، امانتدار آهي، جيڪو فيصلو ڪندو اسان کي قبول آهي، اسين راضي آهيون. الله اڪبر جڏهن الله جي نبي کي خبر پئي، هن ڳالهه تان وڙهن پيا، پاڻ فرمايائون هڪ وڏي چادر کڻي اچو. چادر کڻي آيا. پاڻ فرمائن ٿا، حجر اسود کي وچ ۾ رکو. وچ ۾ رکيو ويو. سڀني سردارن کي سڏين ٿا ته هر سردار اچي چادر جو ڇيڙو جهلي هڪڙي ڪنڊ جهلي. انهن جهليو. پاڻ فرمائن ٿا، هاڻي توهان ان کي مٿي کڻو. الله اڪبر! ڏسو الله پنهنجي پيغمبر کي ڪيڏو فهم ڏنو، ڪيتري سمجهه ڏنو آهي، ڪيترو عقل ڏنو آهي. سڀ خوش پيا ٿين ته اسان کي اعزاز ملي ويو، اسان حجر اسود کي مٿي کنيو آهي. پر جڏهن کڻي ان جاء تي پهتا جتي حجر اسود کي رکڻو آهي ته سوال پيدا ٿيو هاڻي ڪير رکي؟ حجر اسود مٿي ته ٿي چڪو آهي پر هاڻي پنهنجي جاء تي ڪير رکي؟ رسول الله صلي الله عليه وسلم پاڻ اڳتي وڌيا، پنهنجي مبارڪ هٿن سان حجر اسود کي کڻي پنهنجي جاء تي رکن ٿا. جنهن ڳالهه تي وڙهن پيا، اهو اعزاز ڪنهن کي مليو؟ محمد رسول الله صلي الله عليه وسلم. پر دليل ڪهڙو؟ ته امير چوندا هئا، صادق چوندا هئا، پر جڏهن ان پيغمبر الله جي توحيد بيان ڪئي ته ان ساڳين ماڻهن الله جي پيغمبر کي پٿر هنيو. توحيد بيان ڪرڻ به ڏکي آهي ۽ قبول ڪرڻ به آسان ڪونهي. ياد رکي ڇڏيو. قبول ڪرڻ به آسان ڪونهي پر جنهن کي رب سمجهه ڏي، جنهن تي رب جو فضل هجي، هڪ دفعو توحيد سمجهه ۾ اچي وئي، يقين ڄاڻو ان ماڻهو جي لاء ڀلائي جا دروازا کلي ويا. رب جي رحمتن جا دروازا کلي ويا. توهان کي هڪڙو مثال قرآن مان پيش ڪريان ٿو، توحيد سمجهه ۾ اچي ٿي، نتيجو ڇا ٿو نڪري؟ موسيٰ عليه السلام جو دور آهي، موسيٰ عليه السلام کي الله موڪليو، ڀاء هارون به گڏ آ، فرعون وٽ وڃو. دعوت پيش ڪريو توحيد جي، وڃن ٿا پئي باهه. فرعون انهي ڳالهه تان ڪاوڙجي ٿو. توحيد رڳو ڪٿي ٿو ڪري؟ حڪومت ٿي وڃي هن سوچيو آئون اله آهيان هي وري هڪڙي اله جي ڳالهه ٿو ڪري. انا ربڪم الاعليٰ آئون توهان جو سڀ کان وڏو رب آهيان. دعويٰ ڏنو هو ۽ موسيٰ عليه السلام وري ڪهڙي رب جي ڳالهه ٿو ڪري؟ ڇا ڪيائين؟ موسيٰ عليه السلام کي الله هڪڙو معجزو ڏنو، لٺ اڇلائيندو هو ته نانگ بنجي ويندو هو. پيغمبرن کي الله معجزا ڏنا. معجزو ڏيکارڻ پيغمبر جي پنهنجي هٿ ۾ ڪونهي. الله تعاليٰ توفيق ڏئي ٿو، الله جي طرفان هوندو آهي. پيغمبر جي پنهنجي هٿ ۾ ڪونهي. اهو ئي سبب آهي موسيٰ عليه السلام جڏهن پهريون ڀيرو لٺ اڇلائي نانگ بنجي ويو، موسيٰ عليه السلام ڊنو، ڀڳو ٿي. پويان ٿي ڀڳو. جيڪڏهن پنهنجي هٿ ۾ هجي ها ته ڊڄي ڇو ها؟ ڇا جي ڪري چپ ڪري ها؟ عالم الغيب هجي ها ڇو ڊڄي ها؟ سمجهي وڃي ها هٿ وجهندس وري ڪاٺي ٿي ويندو. نه پنهنجي هٿ ۾ ڪونهي. نڪي غيب ڄاڻي ٿو. لٺ اڇلائي ٿو نانگ بنجيو وڃي. الله حڪم ڪيو موسيٰ جي هٿ کي وري جهل. جڏهن جهلي ٿو ان نانگ کي اها لٺ بنجي وڃي. اها لٺ جيڪا نانگ بنجي وئي، نانگ ۾ هٿ وجهي ٿو لٺ بنجيو وڃي. معنيٰ پنهنجي هٿ ۾ ڪونهي، نڪي پاڻ ڏيکاري سگهي ٿو پيغمبر. پر فرعون سمجهيو ٿي ته ڪو جادوگر آهي. ڇا ڪري ٿو؟ اعلان ڪري ٿو پوري ملڪ جي اندر سڀ جادوگر پهچن، موسيٰ عليه السلام جو مقابلو ڪن. هن سمجهيو ته موسيٰ عليه السلام جادوگر آهي. جادوگر جڏهن پهتا فرعون جي دربار ۾، الله تعاليٰ فرمائي ٿو، اچڻ سان پهريون سوال اهو ڪن ٿا ته فرعون اسان کي ٻڌاء، جيڪڏهن اسين ڪامياب ٿي وياسون، غالب ٿي وياسون، اسان کي بدلو ڪهڙو ملندو؟ دنيا جا لالچي وار، اسان کي بدلو ڪهڙو ملندو؟ فرعون چيو، توهين منهنجا ويجها ٿي ويندا، مقرب ٿي ويندا، جيڪڏهن توهين ڪامياب ٿي ويا، غالب ٿي ويا. موسيٰ عليه السلام مقابلي ۾ ماڻهو گڏ ٿي چڪا آهن، صبح جو ٽائيم آهي، سج مٿي اچي چڪو آهي. الله اڪبر! موسيٰ عليه السلام چيو، جادوگرن کي پهرين توهان پنهنجو داء ڏيکاريو. هنن لٺيون اڇلايون، رسيون اڇلايون، اهي نانگ بنجي ويا. ياد رکي ڇڏيو جادوگر جڏهن جادو ڏيکاريندو آهي تڏهن شيء جي حقيقت تبديل ڪونه ٿيندي آهي. سحروا اعين الناس ماڻهن جي اکين تي جادو ڪري ڇڏيندو آهي، نظر بندي ڪري ڇڏيندو آهي، شيء ساڳي هوندي آهي. شيء ساڳي هوندي آهي، ڏسڻ وارن کي ٻي نظر ايندي آهي، پر معجزي جي اندر نقطو ياد رکو، شيء حقيقتاً تبديل ٿي ويندي. حقيقتاً. هن لٺيون اڇلايون، رسيون اڇلايون، نانگ پيا ڊوڙن. موسيٰ عليه السلام پنهنجي لٺ اڇلائي، وڏو نانگ بنجي ويو، سڀني کي ڳڙڪائي ويو. سڀني کي گرفتار ڪيو. هر ماڻهو پنهنجي فيلڊ جو ماهر هوندو آهي. جادوگر سمجهي ويا جادو ڪونهي. الله تعالي فرمائي ٿو فألقي السحرة ساجدين مجهول جا صيغا رب استعمال ڪيا معنيٰ ڄڻ ويهه ڇڏيا اهي رب جي سامهون سجدي ۾ ڪرايا ويهه ڇڏيا. جي هنن اها شيء ڏٺي، بي اختيار رب جي سامهون سجدي ۾ ڪري پيا. الله اڪبر فرعون ڏٺو، هي منهنجا ماڻهو گهرايل ۽ هي وري ڪري پيا آهن ۽ چون ٿا اسان ايمان آندو انهي رب تي جيڪو موسيٰ ۽ هارون جو رب آهي، اسان ان تي ايمان آڻيون ٿا. انهن کي چيائين ڳالهه ٻڌو، مون کي لڳي ٿو اهو موسيٰ توهان جو استاد آهي جنهن توهان کي سيکاريو آهي. هاڻي باغ نٿا اچو، هڪڙي پاسي جي ٻانهن، ٻئي پاسي جي ٽنگ ڪپي توهان کي معنيٰ ڦاهي تي لٽڪائيندس. معنيٰ سواء موت، پر ڀيانڪ طريقي سان ٻانهن به ڪپي ويندي، ابتي پاسي جي وري ٽنگ به ڪپي ويندي، ڦاهي تي لٽڪايو ويندو. دنيا ۾ سڀ کان وڏي سزا موت جي سزا. ان کان مٿي ڪا سزا آهي؟ پر سزا به ڀيانڪ، دردناڪ. پهرين ٻانهن ڪپبي، پوء ٽنگ ڪپبي، پوء ڦاهي تي لٽڪايو ويندو. پر ڏسو توحيد، ايمان بالله، جڏهن دل جي اندر داخل ٿئي ٿو، تبديلي ڪهڙي اچي ٿي؟ اهي جادوگر جيڪي ڪجهه گهڙيون اڳ ۾ چون پيا، فرعون اسان کي ڪهڙو انعام ڏيندين، جيڪڏهن ڪامياب ٿي وياسين؟ هاڻي ڇا ٿا چون؟ لا ضير انا الي ربنا. المفلحون. فرعون، ڪو به نقصان ڪونهي، اسان کي نيٺ هڪڙي ڏينهن پنهنجي رب ڏانهن موٽڻو ته آهي. موت جي سزا ڏيندين، انما تقضي فاقض انما تقضي هذه الحياة الدنيا، جيڪي ڪجهه توکي ڪرڻو آهي ڪري ڇڏ، وڌ ۾ دنيا جي زندگي کسيندين، هتي سزا ڏيندين، ٻيو ڇا ڪندين؟ الله اڪبر، موت جي سزا قبول ڪري ها، پر وري ڪوئي به ڪونه ڇڏيو. مون کي ٻڌاء تبديلي ڇو آئي؟ هي تبديلي ڇو آئي؟ الله جي توحيد کي قبول ڪرڻ جي ڪري دل مان خوف نڪري ويو، موت جو ڊپ نڪري ويو. توهان ڏسو اسان جا علماء هن دور جي اندر، پراڻي دور جي آئون ڳالهه ئي نٿو ڪريان، مولانا خير محمد نظاماڻي رحمة الله عليه، مولانا حاجي احمد ملاح رحمة الله عليه، مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه، اهي ٽيئي عظيم عالم توحيد کي کولي بيان ڪندا. کولي بيان ڪندا. مولوي احمد ملاح جو هاڻي نوجوان شاگرد اشعار پڙهيا، ان جي شاعري ته پڙهي ڏسو. شاعري پڙهي ڏسو ڪيڏا سخت لفظ آهن. پير توکي پٽ ڏنو، تو ڏٺو يا ڪنهن ڏٺو؟ تون چوين ٿو مون کي پير پٽ ڏنو آهي، تو ڏٺو يا ڪنهن ڏٺو؟ ۽ مزيدار ڳالهه ياد رکي ڇڏيو، مشرڪ هميشه الله ڏانهن منفي شيون منسوب ڪندو آهي، جيڪي سٺيون شيون هونديون آهن سي پنهنجي هٿ ٺوڪين معبودن ڏانهن منسوب ڪندو آهي. مثال، اسان جو عظيم عالم مولانا محمد حسين شيخ پوري رحمة الله عليه چوندو هو، توهان نالو ٻڌو هوندو پير ڏنو. امام ڏنو، سائين ڏنو، نالا ٻڌائين نه، پر اڄ تائين ڪڏهن پير ڏني توهان نالو ٻڌو؟ جو مشرڪ سمجهي ٿو ته ڌيئرون الله ڏيندو، پٽ وري پير، سو پير ڏني ڪڏهن توهان نالو ڪونه ٻڌو؟ پير پٽ ڏيندو آهي، ڌيئون الله ڏيندو آهي ۽ ٻي ڳالهه ايترا ظالم آهن جڏهن ڪو مري پوي تڏهن وري ڇا ڪندا آهن؟ چوندا بابا ماريو الله ڏيڻ وارو پير ماريو الله. اڄ تائين ڪڏهن ڪنهن چيو آهي ته فلاڻي پير منهنجي پٽ کي ماريو؟ اڄ تائين ته مون لفظ توهان ٻڌايو ته ڪنهن پير منهنجي پٽ کي ماريو. ها چوندا مارڻ وارو الله. حالانڪ اسان جو ايمان ڇا آهي؟ مارڻ وارو به الله، جيارڻ وارو به الله، زندگي ڏيڻ وارو به الله، کسڻ وارو به الله. پر مشرڪ ڇا ڪندو آهي؟ جڏهن پٽ ملي ٿو تڏهن نسبت ڪري ٿو پيرن ڏانهن، جڏهن گذاري ٿو تڏهن نسبت ڪري ٿو الله. سو ڪيترو بي ڪيترو بي قدرو آ. هي الله جي توحيد اهو عظيم عقيدو آ. جڏهن قيامت قائم ٿيندي ان قائم ٿيڻ کان اڳ ۾ پاڻ سڳورا فرمائيندا شام کان هوا لڳندي، شام کان هوا لڳندي، جتي به مؤمن دنيا ۾ موجود هوندا اها هوا اوستائين پهچندي مؤمن سڀ گذاريندا. پوء قيامت ڪنهن تي قائم ٿيندي؟ انتهائي اهم سوال آهي. آخر ڪهڙا ماڻهو هوندا جن تي قيامت قائم ٿيندي؟ پهرين حديث ٻڌايان ٿو صحيح مسلم جي، پوء ٻڌايان ٿو حديث جيڪا ابن حبان جي اندر مسند احمد جي اندر موجود آهي. مسلم جي حديث جا لفظ ڇا آهن؟ پاڻ سڳورا فرمائن ٿا، لا تقوم الساعة الا علي شرار الخلق. قيامت قائم نه ٿيندي مگر انهن ماڻهن تي جيڪي الله جي مخلوق ۾ سڀ کان بڇڙا آهن. رب جي مخلوق ۾ سڀ کان بڇڙو ڪير آهي؟ اهو مان توهان کان سوال ڪندو هلان. قرآن جي روشني ۾ مون کي جواب ڏيو، الله جي مخلوق ۾ سڀ کان بڇڙو ڪير آهي؟ ٿي سگهي ٿو ڪو چوي سائين ڪتو آ، حرام جانور آ، نجس آ. ٿي سگهي ٿو ڪو چوي سوئر آ، حرام جانور آ. ٿي سگهي ٿو ڪو چوي سائين گٽر ۾ جيڪي ڪيڙا هلن پيا. نه، اهي حرام آهن، مڃون ٿا، پر انهن ۾ ڪو به مشرڪ ناهي. مشرڪ يا انسان ٿيندو يا جن ٿيندو، باقي سموري الله جي مخلوق اها توحيد تي قائم آهي. ڀلي حرام جانور ڇو نه هجي. اچو آ قرآن پڙهون. قرآن کان اسين پڇون ٿا الله جي مخلوق ۾ سڀ کان بڇڙو ڪير آ؟ فرمائي ان الذين ڪفروا من اهل الڪتاب والمشرڪين في نار جهنم خالدين فيها اولئک هم شر البريه. هي الله جو ڪلام آهي. بيشڪ ان ڪفر ڪيو اهل ڪتاب مان ۽ جيڪي مشرڪ آهن، الله تعالي فرمائي ٿو، الله جي مخلوق ۾ سڀ کان بڇڙا. ڪافر ۽ مشرڪ سڀ کان بڇڙو. ڇا جي ڪري؟ ڇا جي ڪري؟ غور ڪريو، اهي بي گناهه آهن. ڪافر ۽ مشرڪ بي گناهه آهن. وما بڪم من نعمت فمن الله، الله تعالي فرمائي ٿو، جيڪي به نعمتون توهان وٽ آهن، هڪ الله وٽان آهن، ڪي ٻئي وٽان ڪونهن. پر مشرڪ ۽ ڪافر ڇا چوندو آهي؟ مون کي فلاڻي نعمت ڏني، فلاڻي نعمت ڏني، فلاڻي نعمت ڏني. ڪاوڙ لڳندي يا ڪونه لڳندي؟ آئون انسان هجڻ جي ناتي هڪڙو مثال ڏيان ٿو، توهان ڪنهن تي احسان ڪريو، ٿورو ڪريو ۽ چوي ته نه سائين اهو فلاڻي مون تي احسان ڪيو آهي، توهان کي ڪاوڙ لڳندي يا ڪونه لڳندي؟ يا وڏو نمڪ حرام آهي، ناشڪرو آهي، احسان منهنجو آهي ۽ گڻ ٻين جا پيو ڳائي. مشرڪ بي گڻو آهي، سڀ نعمتون الله وٽ آهن، پر اهي نعمتون منسوب ڪري ٿو غير الله. فلاڻي مون کي پٽ ڏنو، فلاڻي مون کي تندرستي ڏني. الله اڪبر. شيخ بديع الدين شاهه راشدي رحمة الله عليه تنهن ڪري سادا مثال پيش ڪري ماڻهن کي سمجهائي. عام ماڻهن کي سمجهائڻ لاء سادا مثال. سائين ڪو مثال پيش ڪندو ته مون کي ٻڌاء هي ڪتي جيڪا گهٽين ۾ بازارن ۾ هلي پئي ان کي 10 گلر ڪير ڏنائين؟ 10 گلر آهن، 8 گلر آهن، ڪنهن ڏنا آهن؟ اهي به الله ڏنا آهن. پوء ڇا چوندو؟ اڄ تائين ڪڏهن ڪنهن ڪتي کي توهان ڏٺو ته درگاهه تي وئي هجي ته مون کي گلر ڏي؟ ڪڏهن ڪا ڪتي وئي؟ انهي ڪتي کي گلر ڏيڻ وارو ڪير آهي؟ الله کان سواء ڪو ٻيو آهي؟ الله اڪبر سائين هڪ ٻيو واقعو ٻڌائيندو پنهنجي تقرير جي اندر آئون موجود هوندو هوس جماعتي ساٿي اهل حديث هو پنهنجو ضلعو نواب شاهه ۽ اتي هڪڙو ننڍڙو شهر آهي جتي درگاهه آهي قبر آهي مقبرو آهي جنهن جو نالو ڄام ڏاتار ڄام ڏاتار ضلعو نواب شاهه. سائين واقعو ٻڌايو ته پنهنجو هڪڙو اهل حديث هو هڪ دفعي سوچيائين ته اسان اتي ٿئي ڇا ٿو؟ انهن ڏينهن سان ڪونه ويو ته استغفر الله آئون به انهن شرڪ جي ڪمن ۾ شامل ٿي وڃان. اتي ٿئي ڇا ٿو؟ تو ڇا ڪيائين؟ درگاهه تي وڃي ڏسي ته مائين جا ڍير لڳا پيا. پوء شاهه صاحب چوندو هو ته ماڻهو چون ٿا ڏسو سائين جي ڪرامت ڪيتري آهي جو هزارين ماڻهو صبح شام درگاهه تي اچن ٿا. سائين چوندو هو اها سائين جي ڪرامت ڪونهي اها عورتن جي ڪرامت آهي. ماين جي ڪرامت مايون بند ڪيو اتي ڪانگرن جا مايون وڏي معنيٰ تعداد ۾ بيٺيون آهن. هي وڃي بيٺو هڪڙي عورت چوي ڄام ڏاتار مون کي پٽ ڏي ڄام ڏاتار مون کي پٽ ڏي. هي ڀرسان وڃي بيٺو رد ڪرڻ جي لاء عقيدو ڪونه هو. جي ڏسو نه ابراهيم عليه السلام به مشرڪ جو رد ڪيو نه. قرآن ڪونه ڏسو ته ڪير هو ابراهيم؟ پيء دشمن، وقت جو بادشاهه دشمن، مشرڪ. پر قوم وڃي ٿي ميلي تي جرئتمندي ڏسو هڪڙو ماڻهو اٿي ٿو اها تلوار يا ٿورو کڻي يا ڀلا ته ڪهاڙي کڻي ٽڪرا ٽڪرا سڀ بت ڪري ڇڏيائين پر هڪڙي وڏي کي ڇڏي ڏنو. وڏي کي ڇڏي ڏنائين مقصد سان. جڏهن قوم واپس موٽي ميلي تان ڏسن سڀ انهن وارا جيڪي معنيٰ نقلي معبود ڪتا پيا آهن، تڏهن چوڻ لڳا، قالوا من فعل هذا بآلهتنا، الله اڪبر، انهي جملي جي اندر گهرائي ڇا آهي؟ مشرڪ ڪيترو بي وقوف آهي، ڇا ٿا چون، اسان جي خدائن سان ئي ويڌن ڪنهن ڪئي؟ اسان جي خدائن سان هي ويڌن ڪنهن ڪئي؟ ان ۾ ڪو جملو ڏسو مشرڪ ڪيڏو بي وقوف آهي، معنيٰ ان جو ڪوڙو خدا ايترو ڪمزور آهي جنهن سان ڪو ويڌن به ڪري سگهي ٿو. پر اسان جو رب ان الله لقوي عزيز. هو قوي آ، غالب ۽ زبردست آ، ڪمزور ڪونهي. هي مشرڪ پاڻ چون پيا اسان جي خدائن سان ويڌن ڪنهن ڪئي؟ ته ڪن چيو، قالوا سمعنا فتيً يذڪرهم يقال له ابراهيم اسان هڪ نوجوان کي ٻڌو جنهن تي تنقيد ڪري رهيو هو، ان جو نالو آهي ابراهيم. نوجوانو! سبق وٺو. هي توحيد بيان ڪرڻ، شرڪ جو رد ڪرڻ نوجوانن جو ڪم آهي، پوڙهن جو مان نوجوانن جو آهي. اصحاب ڪهف ڪهڙو آهي؟ انهم فتية آمنوا بربهم نوجوان هئا جيڪي عقيدي کي بچائڻ جي لاء توحيد کي بچائڻ لاء غار ۾ نڪتا. هي به نوجوان آ ابراهيم عليه السلام چوڻ لڳا نالو اٿس ابراهيم اسان جي خدائن تي تنقيد ڪري رهيو هو. چون ٿا ابراهيم کي جهلي وٺي اچو. ابراهيم عليه السلام سامهون ويو. ابراهيم اسان جي خدائن سان هي ڪم تو ڪيو آهي. چي بل فعلوا ڪبيرهم هذا هي جيڪو وڏو بت آهي جنهن جي هٿ ۾ ڪهاڙو آهي هٿوڙو آهي انهي بت ٽوڙيا آهن. الله اڪبر آئون پڇان ٿو ڇا ابراهيم عليه السلام ڪوڙ پيو ڳالهائي؟ نه ابراهيم عليه السلام ڪوڙ ڪونه پيو ڳالهائي دشمن کي دشمن جي ميدان ۾ لاجواب ڪرڻ چاهي ٿو ڇو ته خبر هئي سامهون جواب ڪهڙو ايندو سامهون جواب ڪهڙو ايندو چوڻ لڳا ابراهيم هي ڪيئن ٽوڙيندو جيڪو نه ڏسي، نه ٻڌي، نه هلي سگهي، نه جهلي سگهي؟ ڪيئن ٽوڙيندو ڪي اف لڪم ولما تعبدون من دون الله توهان تي به اف آهي جن جي الله کان سواء عبادت ڪريو ٿا انهن تي به اف آهي نه هلي سگهن، نه ڏسي سگهن، نه ٻڌي سگهن، نه جهلي سگهن پوء تنهنجا خدا ڪيئن ٿيا؟ الله اڪبر سو ڪهڙا جواب ٿا پوء چون ٿا هاڻي قرآن ڪيو پنهنجي خدا جو بدلو وٺو ابراهيم عليه السلام کي وڏو هڪڙو ڪوڙا باهه جو تيار ڪيو ان ۾ اڇلايو اڇلايو ويو اڪيلي ابراهيم کي قوم دشمن وقت جو بادشاهه دشمن پٽي دشمن پر آئون پڇڻ چاهيان ٿو مسلمانو کوليو قرآن ابراهيم عليه السلام سڙي ابراهيم عليه السلام کي موت آيو، ياد رکي ڇڏيو توهين رب جا ٿي وڃو، رب توهان جو آهي، رب توهان جي حفاظت ڪندو، ان الله يدافع عن الذين آمنوا الله مؤمن جو دفاع ڪري ٿو. ابراهيم عليه السلام پڇايو، الله هاڻي ڪيئن ٿو پنهنجي ٻانهي کي بچائي؟ رب پنهنجي طاقت ڏيکاري. چاهي ها برسات کي حڪم ڪري ها برسات وسي ها باغ سامي وڃي ها. الله چاهي ها طوفان موڪلي ها هوا سان گڏ ڪاٺيون اڏامي وڃن ها. رب ڏيکارڻ چاهي ٿو منهنجي طاقت ڇا آهي. باهه ۾ ساڙڻ جي طاقت منهنجي حڪم سان آهي. باهه ۾ اڇلايو ويو آهي. الله حڪم ڏنو، يا نار ڪوني بردا و سلاما علي ابراهيم، اي باهه تون ابراهيم تي ٿڌي ٿي وڃ، پر ايتري ٿڌي نه جو نقصان پهچي، سلامتي واري هجي. آئون پڇڻ چاهيان ٿو هڪڙي ڳالهه، ڇا باهه کي ڪن آهن؟ اڄ تائين ڪي ڪن ڏٺا آهن؟ باهه کي ڪن آهن؟ پوء باهه حڪم به ٻڌو، اطاعت به ڪيائين، معلوم ڇا ٿيو، الله چاهي جنهن کي به چاهي ٻڌرائي ڇڏي. جنهن کي به چاهي. هو چاهي بي جان شين کي ٻڌرائي ڇڏي. بي جان شين کي ڳالهائڻ جي طاقت ڏئي ڇڏي. الله اڪبر هينئر قرآن پاڪ پڙهيم پئي ته جڏهن موسيٰ عليه السلام ۽ خضر عليه السلام نڪتا آهن سفر تي خضر عليه السلام چيو موسيٰ عليه السلام موسيٰ جي ڪو به عمل ڪريان توکي سوال ناهي ڪرڻو توکي ماٺ رکڻي آهي سوال ناهي ڪرڻو هڪڙي ٻيڙي مسڪين جي جڏهن خوراڪ ڪري ڇڏي هڪڙو ٻارڙو راند پيو ڪري تنهن کي قتل ڪري ڇڏيائين. هڪڙي ڳوٺ ۾ پهتا ته ڇا ٿيو ڳوٺ وارن مهماني کارائڻ کان انڪار ڪري ڇڏيو. خضر عليه السلام ڇا ڪيو ته دل ته ڪرڻ واري هئي ان کي کڙو ڪري ڇڏيو. موسيٰ عليه السلام فرمايو معنيٰ هنن پاڻ کي ماني به ڪونه کارائي ۽ تو انهي ڪرندڙ ڀت کي وري کڙو ڪري ڇڏيو. اتي قرآن ۾ الله لفظ استعمال ڪيا آهن ڀت جي باري ۾ ديوار جي باري ۾. ته يريد ان ينقض يريد ان ينقض ڀت ارادو پيو ڪيو ته ڪري ڊهي پئي. هاڻي آئون پڇان ٿو مونکي ياد آهي ڪيترن مولوين انهي لفظ جي تاويل ڪئي مجاز جي معنيٰ ورتي ته قرآن ۾ مجاز آهي ڀت ارادو پئي ڪندي پر الله جي لکين رحمتون شيخ ابن عثيمين رحمة الله عليه. تفسير پڙهي ته ڏسو هي اسان جا سلفي علماء رب انهن کي ڇا فهم ڏنو ڇا دين جو فهم عقيدي جو فهم شيخ ابن عثيمين لکيو جيڪي چون ٿا ته هتي ڀت ارادو ڪيئن ڪندي آئون انهن کان پڇڻ چاهيان ٿو قرآن تو ڪونه پڙهيو آهي الله فرمائي ٿو اهڙا پٿر به آهن جيڪي رب جي خوف جي ڪري ڪري پون حالانڪ پٿر بي جان آهن پر خوف جي ڪري ڪري پون ٿا. اهڙا پٿر آهن جيڪي رب جي خوف جي ڪري ڦاٽي پون. پٿر کي جڏهن احساس آهي تڏهن ته ڦاٽي ٿو نه. جڏهن محسوس ڪري ٿو تڏهن ته ڪري ٿو نه. الله جي نبي ڇا فرمايو؟ هي جبل احد اسين هن سان محبت ڪريون ٿا، هي اسان سان محبت ڪري ٿو. معنيٰ جبل احد ۾ به حصو آهي نه جو اسان سان محبت ڪري ٿو. تنهن جي ڪري ارادو ڪيو ديوار ته ڪري پوي، چئي ٿو هن ۾ ڪا به ڳالهه عقل جي خلاف ڪونهي. الله جي بي جان شين کي حس ڏني. چاهي تنهنجو عقل نه پهچي، تنهنجو عقل ناقص آهي. الله ان کي به ڏني آهي شيء. الله اڪبر ڇا دليل شيخ پيش ڪئي. وڏا وڏا ٺوڪرون کائي ويا اتي. پر هي قرآن جو صحيح مفهوم آهي ته ابراهيم عليه السلام الله اڪبر جڏهن باهه ۾ اڇلايو ويو الله حڪم ڏنو باهه ٿڌي ٿي. ٿڌي ٿي وئي، سلامتي واري ٿي وئي، پر ڇا فرمائين علا ابراهيم، ابراهيم تي، ٻين تي نه. ٻيا جيڪي چوڌاري بيٺا هئا نه، داخل ٿيندا سڙي رک ٿي وڃي، هوشيار ٿي وڃندا. ابراهيم تي ٿڌي ٿي وئي. وئي سوچيو الله جي طاقت ته پاڻ سڳورن ڇا فرمايو، قيامت انهن تي قائم ٿيندي جيڪي الله جي مخلوق ۾ سڀ کان بدترين هوندا ۽ بدترين ڪير هوندا حديث تشريح ڪري ٿي. مسلمانو ڏنڊ ڏئي ڇڏيو آهي حديثو ان حديث کي ۽ وڏي الله جي طرفان خوشخبري آ پاڻ کي وڏي رب جي مهرباني جو اهل حديث کي قبر پرستي کان بچن پر جيڪڏهن قبر پرستي ڪري ٿو اهل حديث آهي. اهل حديث آهي ڪونه جيڪو قبرن جي پوڄا جي حمايت ڪري يا قبر پرستي ڪري اهو اهل حديث ٿي نٿو سگهي. هاڻي حديث حضرت ٻڌائين پاڻ سڳورن فرمايو ته هي پاڻ جي لاء مريض آهي ته لا تقوم الساعة الا علي شرار الخلق قيامت قائم نه ٿيندي مگر الله جي مخلوق ۾ جيڪي سڀ کان بدترين هوندا اهي ڪير؟ ومن يتخذ القبور مساجد پاڻ فرمائن ته جيڪي قبرن کي سجدي جي جاء بڻائين. هاڻي فيصلو اچي ويو. جيڪي قبرن کي سجدي جي جاء بڻائيندا قيامت انهن تي ڪڙڪي پوندي. الله جي مخلوق ۾ سڀ کان بدترين. ۽ توهان ڏسو پيا ته هيتري قدر سوشل ميڊيا تي توهين تبليغ ٿئي پئي جنهن ۾ ڪو شڪ نه آهي پر شرڪ به وڌندو. گمراهيون وڌنديون وڃن. قوم کي ڏسو پيا ڪهڙن جي سامهون سجدا ڪن پيا، ڪهڙن ماڻهن جي سامهون پيرن تي پيا آهن، جيڪي پاڻ جهڙا محتاج، ڪاڪوس جا، پيشاب جا محتاج، انهن تي پيرن تي سجدا ڪن پيا، ڪيتري قدر جهالت جي حالت آهي. الله اڪبر هي الله جي وڏي مهرباني آهي توحيد ۽ ان توحيد جو ابتڙ ياد رکي ڇڏيو شرڪ شرڪ اهڙو گناهه آهي جنهن کي الله ڪڏهن معاف نه ڪندو. قرآن ۾ الله تعالي ڪيترين جاين تي فرمايو سوره نساء ۾ ٻه دفعا ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلڪ لمن يشاء. رب ان کي ڪڏهن ڪونه بخشيندو جنهن شرڪ ڪيو، ان کان سواء جنهن کي گهري بخشي ڇڏي. هڪ حديث لفظن، هڪڙو ٻانهو الله جي سامهون قيامت ڏينهن ايندو، ان سڄي ڌرتي گناهن سان ڀري ڇڏي. پر هڪڙو گناهه شرڪ نه هوندو. الله تعاليٰ فرمائي ٿو، آئون ان سان اوتري مغفرت سان، بخشش سان، ملاقات ڪندس. جيترا به گناهه ڪيا آهن، بشرطيڪ شرڪ نه هجي. ايڏو اهو گندو گناهه ۽ ٻڌائيندو هلان اڄ اسان جي معاشري ۾ شرڪ جون ڪيتريون صورتون مختصر ٽائيم جي اندر آئون چند جيڪي قسم توهان کي ٻڌائيندو هلان. سڀ کان وڏو شرڪ جو قسم آهي اسان جي ملڪ ۾ قبر پرستي. توهان ڏسو پيا نه هر درگاهه تي وڃي توهان ڏسو ماڻهو توهان کي سجدو ڪندي نظر ايندا. قبر واري کان دعا گهرندي نظر ايندا، جانور ذبح ڪندي نظر ايندا، نذر و نياز ڪندي نظر ايندا. ڇا اهو شرڪ ڪونهي؟ مون کي ٻڌايو شرڪ ڪنهن کي سگهه ڏيندا آهن؟ جيڪڏهن قبر تي سجدو ڪري پيو، قبر واري کان ڪري پيو، نذر و نياز ڪري پيو، اهو عين شرڪ آهي. حالانڪ دين اسلام عظيم دين آهي توهان ڏسو ڪيتري قدر شرڪ کان روڪيو ويو آهي ته مشابهت به نه هجي ڀلي دل توهان جي صاف آهي شرڪ نه ٿا ڪرڻ چاهيو پر اهڙو جنهن ۾ شرڪ کان مشابهت هجي. هي جنازي جي نماز آهي نه سڀني نمازن ۾ سجدو آهي ان ۾ سجدو ڇو ڪونهي؟ آهي سجدو. توهان ڏسو اسين قيام ۾ هوندا آهيون، قيام جي اندر سلام ورائيندا آهيون، نه رڪوع آهي نه سجدو آهي، متان حال ڪڍرائيندا آهيون. اهو خبر اٿو ڪيڏو وڏو گناهه آهي. آئون ٻه حديثون توهان کي ٻڌايان ٿو، ياد رکي ڇڏيو. الله جا ٻانهو اهو ڪيڏو وڏو گناهه آهي. پهرين حديث صحيح مسلم جي، پاڻ سڳورا فرمائن ٿا، من اتيٰ عرافا فسأله عن شيء لم تقبل له صلاة اربعين ليلة جيڪڏهن ڪو ڀوپي وٽ اچي ٿو ان کان ڪنهن شيء جي پڇا ڪري ٿو، ڪهڙي شيء؟ هدايت شيء ڪٿي آ؟ منهنجي شادي ڪڏهن ٿيندي؟ امتحان ۾ ڪامياب ٿيندس يا ڪونه ٿيندس؟ دولت مون کي ڪڏهن ملندي؟ معنيٰ مستقبل سان تعلق رکڻ واريون خبرون پڇي ٿو. الله جو نبي فرمائي ٿو، 40 ڏينهن تائين ان جي نماز قبول ڪونه ٿيندي. پر جيڪڏهن هو ٻئي وٽ وڃي ٿو ۽ ان جي ڳالهه کي سچو سمجهي ٿو، پاڻ سڳورا فرمائن ٿا، فقد ڪفر بما انزل علي محمد صلي الله عليه وسلم ان محمد صلي الله عليه وسلم تي نازل ٿيل دين تي ڪفر ڪيو. اڄ ماڻهو وڃن ٿا يا ڪونه ٿا وڃن؟ آئون چوندو آهيان اهي ڀوپا جيڪڏهن ايترا پهتل هجن ها نه، هي پوليس هتي ڪونه هجي ها. هي ايس ايڇ او تي ويٺل ڪونه هجي ها. هر پوليس اسٽيشن تي ڀوپو ويٺو هجي ها. پاڻ کي ٻڌايو ته چوري ڪنهن ڪئي؟ پاڻ کي ٻڌايو ته قتل ڪنهن ڪيو؟ پوء ڇو پوليس جو کاتو قائم ڪريون ها؟ ڇو انٽيليجنس جا ادارا هجن ها؟ جيڪڏهن ڀوپا ايترا پهتل هجن ها. هن کي اها به خبر ڪونهي ديوار جي پويان ڇا پيو آهي. ڇو توهان کي مستقبل جي خبر ڪونهي؟ جنهن کي پنهنجي خبر ڪونهي توهان کي ٻڌائيندو. ويهي سوچيو لالا ڇو ٿا پنهنجي زبان ۽ خبر ڇا ٿيندو آهي؟ بعض اوقات ان ظالم ڀوپن جي ڪري ماڻهو مري وڃي ٿو. ڪيئن مرندا آهن؟ هلي ويو ڀوپي وٽ، منهنجي چوري ٿي آهي، هو نالو ٻڌندو فلاڻي چوري ڪئي. حالانڪه ڪوڙ هوندو آهي، نتيجو ڇا نڪرندو آهي؟ وڃي ان سان ويڙهه. همراهي وڙهندو جهيڙو ٿيندو بعض اوقات ماڻهو مري پوندا آهن. ادا مون کي فلاڻي چيو آهي تو چوري ڪئي آهي. مون چيو الله جا ٻانها مون ڪٿان چوري ڪئي آهي؟ ڪهڙو ثبوت آهي؟ ثبوت اهو آهي ته ڀوپي مون کي چيو آهي. ماڻهو مري پوندا آهن. وري سوچيو ڪهڙو وڏو گناهه جو ڪم آهي. 40 ڏينهن تائين نماز قبول نه ڪئي وڃي ۽ اهو ماڻهو الله جي نبي تي نازل ٿيل دين جو ڪفر ڪري ٿو، ڪيڏو وڏو گناهه آهي. ان کان پوء اسان جي معاشري جي اندر هي ڌاڳا ۽ تعويذ ايمان جي ڪمزوري پيدا ڪرڻ وارا. آئون چوندو آهيان جن جي ڳچي ۾ ڌاڳا ٻڌل هوندا آهن اهي آئون پاڻ ڊاڪٽر آهيان انتهائي بزدل. ڇو ته اهو ڌاڳو ٽٽو هاڻي نه نڪرندو. هاڻي ساهه نڪري ويندو. آئون پڇندو آهيان هي آمريڪا يورپ وارا جن جي ايوريج عمر 80 سال آهي توکان وڌيڪ قائم آهن ڪنهن هڪڙي جي ڳچي ۾ ڌاڳو آهي؟ ڪنهن هڪڙي جي ڳچي ۾ تعويذ آهي؟ جيڪڏهن ضروري هجي ها ته ان جي لاء ضروري هجي ها. ڌاڳو منهنجي لاء ضروري آهي، آمريڪا وارن جي لاء ضروري آهي. کاڌي کان سواء نه آئون زنده رهي سگهان ٿو نه هو زنده رهي سگهي ٿو. تعويذ کان سواء هو زنده هلي ٿو، توهان کان وڌيڪ چڱو ڀلو هلي ٿو. مون کي ٻڌايو ڪهڙي حيثيت واري شيء جي؟ سيدنا عبدالله بن عبدالله بن مسعود رضي الله عنه پنهنجي زال جي ڳچي ۾ ڌاڳو رکيو. ڇا چيائين؟ انتم آل عبدالله لا غياب للشرڪ. اي عبدالله جي گهر واري توکي شرڪ جي ضرورت ناهي. عبدالله بن مسعود ڌاڳي کي شرڪ حديث ۾ تعويل هلندي. هي صريح حديث آهي. ان کان پوء قرآن ان لاء ڪونه آيو آهي جو ڳچي ۾ ٻڌي اسين ٽوائليٽ ۾ وڃون، ڪوڙ ڳالهايون، گار گند ڪريون. ڇا قرآن ان لاء آيو آهي؟ قرآن آيو آهي عمل ڪرڻ جي لاء، تلاوت جي لاء، عقيدو بنائڻ جي لاء. انهن شين لاء ڪونه آيو آهي. الله اڪبر ڪٿي. ها بعد ۾ ڪجهه تابعين جا قول آهن، تابعين جا قول اسان لاء حجت ناهن، ڪنهن جي نزديڪ حجت ڪونهن. هم رجال ونحن رجال، امام ابو حنيفه به چوندو اهي به ماڻهو آهن، اسين به ماڻهو آهيون، انهن جي ڳالهه حجت ناهي. حجت الله جي نبي جو فرمان آهي، ان کان پوء جيڪڏهن ڪنهن ڳالهه جي اهميت آهي، صحابه جو قول ڪنهن صحابي کان صحيح سند سان ثابت آهي. الله جا ٻانهو ها ثابت آهي ته به ڪريو. ڦيرو نه کڻ. الله جي رسول کان ثابت آهي. ڇو نه ٿا ڪريو؟ ڇو نه ٿا ڪريو؟ اسان ايترا ايمان جا ڪمزور ٿي ويا آهيون. ماڻهو ايندا آهن سائين گهر ۾ جن آهي، جن آهي، جن آهي. اسان جنن جو دماغ خراب ڪري ڇڏيو. هي آمريڪا وارن کي تنگ ڪونه ٿا ڪن، جيڪي عيسائي يهودي ڌاريا توکي تنگ ڪن ٿا. ڇو؟ ڌارين کي تنگ ڪونه ٿا ڪن، توکي تنگ ڪن ٿا. ڇو؟ تون پست. تو دماغ خراب ڪيو آهي جنھن. قرآن ۾ الله تعاليٰ فرمائي ٿو نه جڏهن اڳئين دور ۾ ماڻهو سفر رات جو ڪندا هئا. پوء رات جو ڪي جهنگ ۾ ترسي پوندا هئا، وادي ۾، چوندا ته اي هن وادي جا جن، اسين تنهنجي پناهه ۾. اسين تنهنجي پناهه ۾ اچون ٿا. الله تعاليٰ فرمائي ٿو، فزادوهم رهقا ان ڳالهه جي ڪري انهن جنن جي سرڪشي اڳي کان وڌيڪ ٿي. دماغ خراب ٿي ويو ته هي اسان کان پيا ڊڄن، هي اسان کان پيا ڊڄن، پوء نتيجي طور تي حملو به ڪندو. پر الله جا ٻانها جيڪڏهن تون مبهم انسان آهين، پنج وقت نماز جو پابند آهين، صبح شام جو سيکاريل دعائون الله جي نبي جون پڙهه، ڪي جن ڇا تن جي پيٽ اندر وڃن جو توکي نقصان پهچائين. تون ڀوڳ جا دڪان ڪو ڪامياب نه رهيو، ڪو نه جا دڪان ڪامياب ٿيو. جڏهن پاڻ ڀوڳو بيمار ٿئي ته آغا خان مائي جي دل ۾ داخل ٿئي يا ته نيشنل ۾ هارٽ اٽيڪ ٿئي اين آء سي وي ڊي ۾ داخل آ. ڪيڏانهن ويا تنهنجا اهي ٿيڻا، ڪيڏانهن ويا تنهنجا تعويذ، هارٽ اٽيڪ ٿيل پنهنجو علاج نه ڪر خبر پوندي ڇو ٿو داخل ڪرين اسپتال ۾. الله جا ڀلو ڪو به جن ۾ ناهي ته اسان وڃون ٿا ليڪن ڊڄڻ جي ڪا ضرورت ڪونهي. توهان ويندو ڀوپي وٽ مون کي اهڙا مثال ياد آهن عورتون 70% اسان جي معاشري ۾ نفسياتي مريض 70% ۽ مزيدار ڳالهه اچن وري صرف نوجوان ڇوڪرين جي ٻڌايو پوڙهين کي وري اچن ئي ڪونه معنيٰ جن به باذوق ٿي آهي جن به باذوق ٿي آهي نوجوان ڇوڪرين کي پوڙهي به جن ڪونه ٿا اچن اچن ٿا گهڻو ڪري اڻپڙهيل کي. الله جا ٻارا 70% توهان جون ڇوڪريون ڊپريشن جون مريض آهن، اسڪيزوفرينا جون مريض آهن، انهن جو علاج ڪريو. 20% اهي جيڪي اداڪاري ڪن ٿيون، ڇا ڪنديون آهن اداڪاري؟ جن آيو آهي پر چوي ٿو بابا فلاڻي ڀوپي وٽ مونکي وٺي هلو ته پوء ڇڏيندس. منهنجي سيٺي ڪڍي ان سان ڀيرو ڪيو. فلاڻي ڀوپي وٽ وٺي هلو، فلاڻي درگاهه تي وٺي هلو ته پوء ڇڏيان. صرف 10% ڇوڪريون يا مرد اهڙا هوندا جن کي واقعتاً جن جو اثر ٿيندو پر جن مقابلو قرآن جو ڪري سگهي ته سوچو ته سهي يا توهان جو ايمان پڪو ڪونهي. قرآن جي هڪڙي آيت جو دنيا جو ڪو شيطان مقابلو نٿو ڪري سگهي. پنهنجا هزارين لکين جن اچي وڃن صرف آيت الڪرسي سان مقابلو نٿا ڪري سگهن. ڇو ٿا پنهنجو پاڻ کي بزدل بڻايو، دماغ ان جو خراب ڪيو. مؤمن ڊڄندو آهي ڳالهين کان. اڙي هو يهودي ڪونه ٿا ڊڄن، هو دهريا ڪونه ٿا ڊڄن، انهن جي ويجهو ڪونه ٿا اچن. تون ڊڄي ويٺو پاڻ، تو دماغ انهن جو خراب ڪيو. ڀائي گلڻ جاويد صاحب چوندو آهي، اهي جيڪي ڀوپا آهن، جيڪي جن لاهڻ وارا، اهي لاهيندو ڪونه ٿا، چاڙهيندا ٿا. اهي ڇا ٿا ڪن؟ چاڙهيندا ٿا، مردو بڇ ٿا ڪن. ڇو ته هنن سان ياري هوندي آهي شيطان جي. هن ڀوپن سان شيطان جي ياري هوندي آهي. اهي بڇ ڪندا آهن. ور چڙهي ويو، سڄي زندگي توهان کي پيا پنائين، پيا هلائين. اصل ڳالهه طاقت الله جي ڪلام ۾ آهي. ڇا توکي آيت الڪرسي ياد ڪونهي؟ سورة بقره ياد ڪونهي؟ الحمد شريف ياد ڪونهي؟ طاقت قرآن ۾ آهي ته مولوي جي اندر آهي. تون پاڻ قرآن پڙهه، پيشاور ماڻهو وٽ نه وڃ. اهڙي طريقي سان اسان جي معاشري جي اندر الله کان سواء غير الله جو قسم ماڻهو کڻندا آهن. سائين نماز شام جو قسم، سائين کير جو قسم، صرف الله جو قسم. پاڻ سڳورا فرمائين ٿا، من ڪان حالفا فليحلف بالله او ليصمت، جنهن کي قسم کڻڻو آهي هڪ الله جو قسم. پاڻ فرمائين ٿا، من حلف بغير الله فقد اشرڪ، جنهن الله کان سواء ٻئي جو قسم کنيو ان شرڪ ڪيو. اسان جي معاشري ۾ آهي فلاڻي جو قسم فلاڻي جو قسم، ها هڪڙو قسم جيڪو الله جائز ڪيو آهي اهو ڪهڙو؟ قرآن جو قسم. جو قسم کڻڻ جائز آهي. ياد رکجو قرآن غير الله ڪونهي، الله جي صفت ۽ رب جي صفت جو قسم کڻڻ جائز آهي. باقي جيڪي شيون غير الله جي اندر آهن ان جو قسم کڻڻ ياد رکجو شرڪ آهي. اهڙي طريقي سان توهان ڏسو اسان جي معاشري ۾ سوڻ ڪرڻ آهي اڄ تائين سوڻ آهي. ڪيترا مسلمان اسان جا ڀائر صبح جو نڪتا، ڪنهن جي منهن تي نظر پئجي وئي، چيو دادا منهنجو ڪم ڪونه ٿيندو، مولانا جو منهن ڏٺو. ڪي ٿو ڪجهه چئي. ڇا تنهنجو ايمان صحيح ڪونهي نه الله فلاڻي جو منهن ڏٺو ته ڪم ڪونه ٿيندو. ڪي وري اهڙا آهن، گهران نڪتا، ڪي پويان کان سڏ ڪيو، اڄ منهنجو ڪم ڪونه ٿيندو، ڇو ته مون کي فلاڻي پويان سڏيو. انا لله و انا اليه. ڪي وري جاهل آهن، سائين گهر تي ڪانگ ويٺو آهي، پڪ همراهه مرندا گهر ۾. آئون چوندو آهيان، جن جي گهرن تي ڪانگ نٿا ويهن، سي سڀ جيئرا ويٺا آهن. اهي مرن ڪونه ٿا. مسڪين ڪانگ آ لازمي اهو ته ويٺا آهن. لازمي گهرن تي ئي ويندو. هاڻ تنهنجي گهر تي ويٺو ته ماڻهو مرندا. ڪهڙي ڪهاوت آهي. پوء جن جي گهرن تي ڪانگ نٿا ويهن، اهي سڀ جيئرا ويٺا آهن. اهي ڪڏهن مرن ڪونه ٿا. الله اڪبر سوڻ ڪرڻ به شرڪ آ. الله فرمايو، الطيرة شرڪ. سوڻ ڪرڻ شرڪ آهي. هڪ حديث آ لفظ پاڻ فرمائن ٿا ته جيڪڏهن ڪو ماڻهو ڪنهن ڪم جي لاء نڪتو آهي، من ردت طيرة عن حاجت فقد اشرڪ، جيڪڏهن ڪو ماڻهو ڪنهن ڪم سان نڪتو ۽ سوڻ ڪري موٽي آيو ان ماڻهو يقينن شرڪ ڪيو. تون گهران نڪتو آهين ۽ تو سوچيو ته اڄ اربع جو ڏينهن آهي ڪم ڪونه ٿيندو، اڄ اڱاري جو ڏينهن آهي ڪم ڪونه ٿيندو. اڄ فلاڻي جو مون کي ڪنهن پويان سڏيو آهي، ڪم ڪونه ٿيندو. اڄ فلاڻي جو منهن ڏٺو اٿم، منهنجو ڪم ڪونه ٿيندو. معنيٰ شرڪ. مؤمن جو ڀروسو ڪنهن تي هوندو آهي؟ الله سان. الله تي توڪل ڪرڻ کان پوء ڪا با پريشاني نه هئڻ گهرجي، نه ڊپ هئڻ گهرجي، ڇو ته اسان جو ايمان آهي ته رب العالمين جي مشيت کان سواء دنيا ۾ ڪو ڪم ٿي نٿو سگهي. ته دوستي وڏو موضوع آهي پر مون کي احساس آهي اسان جا ٻيا دوست به پيا موجود آهن الله تعالي کان دعا گهرون الله تعالي اسان کي دنيا ۾ جيستائين زنده رکي توحيد و سنت کي زنده رکي هڪڙي ڳالهه آخر ۾ نصيحت ڪندو هلان منهنجا ڀائر جيڪي نوجوان جيڪي اڄ علماء ٿيا آهن يا حافظ قرآن جيڪي ٿيا آهن هڪڙي آخري نصيحت ڪندو هلان ته خدا را دل سان اها ڳالهه ڪريان ٿو جڏهن عالم ٿي دعوت تبليغ جي ميدان ۾ اچو الله جي توحيد کي سڀ کان پهرين بيان ڪيو. چاهيو ٿا رب جي مدد توهان سان هجي ته الله جي توحيد سڀ کان پهرين بيان ڪيو. هر شيء هر شيء بعد ۾ سڀ کان پهرين رب جي توحيد. جڏهن رب جي توحيد بيان ڪندو آئون يقين سان چوان ٿو الله جي رحمت جو توهان تي رستا کلندا. رب جيتري قدر توحيد کان خوش ٿيندو آهي ڪنهن به شيء کان ياد رکجو. تنهن کان الله جي توحيد بنا ترڪ جي بيان ڪريو. زندگي موت الله جي هٿ ۾ آهي. اسين ڪنهن کي گار ڪونه ٿا ڏيون، گهٽ وڌ ڪونه ٿا ڳالهايون، ليڪن کولي حق بيان ڪنداسون، ڪير ناراض ٿي وڃي پرواهه ناهي، ناراض ٿي وڃي پرواهه ناهي، کولي بيان ڪنداسون. البته خراب لفظ، گار ڪڍڻ اسان جو طريقو ناهي. الله تعالي اسان کي محفوظ رکي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين.